السلام عليكم البنات، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. اليوم غادي ندير بكم ان بتي تور ا باري. سا سخا اون فواتور. مني يزيان الجو شويه ان شاء الله، كل مره نمشي لكم بلاصه وندير لكم الكيد ونصور لكم ان اندروا ديفيرون. دونك جو vous laisse avec la vidéo. Voilà, nous sommes sur l'avenue de la Grande Armée qui relie la Défense à l'Arc de Triomphe en passant par Porte-Maillot. C'est là où il y a le Palais des Congrès. Là, c'est des feux rouges. Les attentes là au feu rouge, je vais les supprimer si c'est trop long. Là, nous allons sur la place Étoile. Je vous en avais parlé dans une précédente vidéo. Ça s'appelle la place Charles de Gaulle Étoile parce qu'il y a 13 avenues qui donnent sur cette place. Et donc la circulation y est difficile. Dans ce rond-point, ils n'ont jamais trouvé une vraie solution parce qu'ils ne peuvent pas, même avec les feux rouges. L'autre jour, j'ai essayé de vous filmer le soldat inconnu, mais j'ai pas réussi parce qu'il y avait du soleil. Mais là non plus, c'est pas possible. Donc nous commençons les Champs-Élysées. Je vais vous filmer le côté droit. Et au retour je vous filmerai le côté gauche. Le feu rouge là, ça va prendre de la batterie et de l'espace. Les deux. Il me fait rire l'autre qui arrange bien sa veste pour se prendre en selfie avec l'arc. Les Champs-Élysées ne sont plus ce qu'ils étaient avant. Avant, c'était vraiment bien, c'était très chic. Il y avait une contre-allée qu'ils ont retirée pour élargir les trottoirs pour les promeneurs. Et là, bon, il y a des travaux, il y a des choses. Il y avait beaucoup plus de magasins. Surtout ce côté-là, il n'y a pas beaucoup de magasins. Là, c'est en travaux, tout est en travaux, en rénovation. À cause de la circulation, donc tu déroulé un nettoyage. Surtout que c'est des immeubles de style ancien qui sont en pierre. Donc c'est vraiment difficile à nettoyer. Il ne s'agit pas de passer un coup de peinture et c'est tout. Là, c'est un magasin معروف بزاف. هذا المتجر ما بغيتش نقول سميتو. ها هو هنايا اللي عنده عمارة كاملة اللي جاي هنايا جاي في الشوكة. كاين لتحت مغازا والفوق كاينين لي بيرو، كاين لي صالون لي صالون بريفي ديال الناس المهمين من تيجيو ما تيبقاوش لتحت يطلعوهم الفوق. حنا غندوزو حداه ومقابل معاه من الجهه الاخرى. ما بغيتش نوريه بزاف نانسيستي عليه. مقابل هنايا سي لو فوكيتس، كانوا حرقوه نهار اللي كانوا لي جيلي جون ودابا هو مسدود على كورونا وتيديروا له كوميم. ولاو دايرين له هاد، كانت اون تيراس على برا ولاو دايرين له هذوك ديال الحديد، حيت في الاول كانوا داروا ديال الخشب وهما يحرقوه. دابا ولاو دايرين ليه ديال الحديد. يا دوت ماغازان بار لا وداك العمارات دي ستيل. Ça c'est un parking, l'entrée d'un parking. Ça c'est la sortie.
regardez ça, c'est magnifique. كان بكري هذا كان le journal Jour de France. Je ne sais pas si vous vous en rappelez, enfin les moins jeunes, les plus jeunes non, mais les gens qui ont mon âge, ils ont certainement tenu en main le journal Jour de France. Il y a, regardez l'architecture. Par là aussi. Je sais pas si au retour on fera peut-être ولا نمشيو نضربوا دوره على سميتو عاد نرجعوا على وي نوريهم ديك المره وريتهم لي زانفاليد من لهيه ما وريتهمش لا غراند بلاس نديروا لو تور ونرجعوا مع لا ميم غي ونوريهم لو بون Alexandre 3. En tournant, la caméra s'est encore arrêtée. Je n'ai pas pu vous filmer le Grand Palais. Il contient le Palais de la Découverte, les galeries nationales et des salles d'exposition. C'est un monument extraordinaire. Et puis, j'ai aussi raté une partie du pont Alexandre III. Regardez, c'est vraiment très très joli. Vous avez vu ces lampadaires là des deux côtés? Il y a un truc où c'est marqué Alexandre III, le pont Alexandre III. Je ne sais pas si je peux la voir. Là. Il y a des voitures qui passent. Voilà l'un des piliers. À l'entrée, à la sortie du pont, il y en a un. Là-bas, on voit bien, on voit le bout de la tour Eiffel qui pointe son nez. Et puis là c'est... Derrière ça, il y a des ambassades, il y a le British Council et puis il y a le Canada Tahoua. Regardez, bon, j'arrive pas parce qu'il y a des voitures. Il y a énormément d'espace vert par là. Devant les Invalides. Ça, c'est la porte principale des Invalides que je vous ai montré l'autre fois en rentrant d'une course qui était à Montparnasse. Voilà. Alors, c'est très très large. Bon, là, il y a une rue là-bas et puis il y a les espaces verts. Après, il y a la route. Après, il y a les espaces verts et il y a encore la route là-bas. Maintenant, on essaie de faire le rond-point et de revenir. Bon, là, vous avez les Invalides en entier, mais le Qaddam. Regardez comment c'est joli. Musée de l'ordre de la libération. شفتوا المدافع اللي مستفين؟ شفتوهم؟ هاد الدخلة. L'entrée principale. On va revenir. Et on revient vers le pont Alexandre III. Il faut toujours faire attention parce que ça s'arrête tout seul. Il faut toujours avoir l'œil sur l'écran. اللي جيلي جون راهم لهيه محيحين تاني شي با واش كيبانوا ليكم ها هما واقفين داكشي ها شنو دايرين voici le pont كيطفي ليا كان فيلم كيطفي لي هذا اوتيل مشهور هنايا في
باغي لا غادي دير غادي نمشيو غادي ندورو ادروات باش من نرجعو نقبطو لا مادلين. غنمشيو غنمشيو جهه داك لوطيل المشهور اللي خرجت منه ديانا باش ماتت. هادي سي لا بلاص دو لوبيرا. دابا لوبيرا مورانا. ها نتوما كتشوفوا البنات ديال الطيران ديالنا، ها هي الفوق مكتوبه. دابا غدور على اليمين كومبليتمون على اليمين. هذا اللي مقرب معنا سي اون فاس لابا سي لافني دو لوبيرا. حنا غادي نمشيو من هنايا حتى هنايا لي طرافو دابا il بروفيت د هذا الكوفيد باش دايرين كيديروا لي طرافو بارتو. هذه لا رو دو لا بي حتى هي كاينه في المونوبولي وحتى هي فيها غير المكازات الغاليين بزاف. ها هما تيديروا لي رينوفاسيون. ها نتوما شوفوا شكون اللي كاين هنا وشوفوا شكون اللي كاين لهيه هنا. هذا مشهور بزاف كيبيع المجوهرات والمكانات. هو دابا دايرين له رينوفاسيون. هادو تا هما المكانات. يو هنايا يا حبايبي كاين واحد الا وقفتوا في هاد الفيترينا تادي تسطاو اللي في لابلاص. هاد لابلاص فاندوم فيها لي بلو غران بيجوتيي دو موند. كاع الرؤساء والملوك وهذا والملياردير داكشي تيجيو يشريو من هذا. نتوما كتشوفوا لا رو دو لا بي هي هادي، وكتعطي في هاد لابلاص فاندوم اللي هي فيها لوتيل اللي خرجت منه ديانا باش دارت لاكسيدون. و en même temps فيه لي بلو غران بيجوتي دو موند دايرين اوسي بي لا بلاص مقسومه على جوج بهاد العمود. وعلى الجهه الاخرى جهه ادروات فيها هكا جات اون دومي سيركل فيها لي بلو غران بيجوتي. وجات الجهه الاخرى على اليمين حتى هي دايرين اون لوتر دومي سيركل كلهم دي بيجوتي. ها نتوما تتشوفوهم هنايا كاينين شاك كل تقويصه راه فيها ان بيجوتي. هنايا لوطيل المعروف واخا ايه دير دومي تور ورجعوا هنايا غدير دومي تور. ها انتم وفي القنت ديالها كاينه وزاره العدل. هي دابا مغطيه. رجع ما نمشيوش هنا كاين دي زوتيل وكيمشيو لا ريفولي. حنا غادي نرجعوا هنايا. ها نتوما كتشوفوا هنايا كانوا لي بيجوتي. دابا هما حتى هما هاد الماركه هادي دارت حتى لي بيجو لان ولاو حتى هما هنايا هاد الماركات. هادو الحوانت الاخرين كلهم هادو سي دي بيجوتي. بيان سور الفيترينات ديالهم فيهم ما كيكونوش عامرين بزاف، كتكون فيهم 3 ولا 4 بياس. حتى كتدخل لداخل عاد تشوف شنو اللي كاين. حيت وداكشي اللي في الفيترينا مانيفيك وما كيكونوش دايرين الاثمنه. حيت الناس ملي كيجيو يشريو من هنا ما كيسولوش على الثمن، تيقول له بغيت هاد القطعه وصافي تياخذها تعطي لا كارت. حنا راجعين سور نو با. غادي نرجعوا لا بلاص دو لوبيرا دابا. راسك فيا السخفه انا كنهضر كنا غير شاده زعما je tiens le coup. Voilà, vous voyez, c'est marqué même ici, c'est marqué place Vendôme. يلا لو ديبي ديالها هي اللي مورانا اللي فيها هادوك.
ناكل السكر. تنفسك. Aïe, je pense que j'en ai ici. ملي غادي ندورو على اليسرى البنات غادي خصكم تشوفوا لوبيرا تري فيت. جيسبر كو تو فا رولي شويه نشدها باسكو قصيره لا سور لا فان لوندروا بور لا فيلمي قصير تري تري فيت. دونك خصني شويه باش نفيلميها باش يشوفوا الفوق ديالها ويشوفوا لي ميوزيسيان ولي لاكاديمي دو ميوزيك اي دو دانس. وي l'opéra. Voilà l'opéra les filles, c'est ça l'opéra Garnier. حنا غنوليو اون فاس. يا ربي يبقى الفو ملي كنبغيوه كاع ما كنلقاوه وملي ما كنبغيوهش كيكون. Regardez, c'est marqué Académie de musique. Non, نهبط عليها نهبطوا على لي غون بولفار وعاد نرجعوا. فوالا وتما c'est ça l'opéra. Poésie lyrique, Académie nationale de musique. Regardez comment c'est magnifique. شفتوا لي صالون كي دايرين لداخل وداك الشيء. دابا غادي نوريكم لي غران بولفار ولكن ما غنديرهمش كاملين لان خرجنا وخصنا ندورو على لوبيرا باش نرجعوا على طريقنا. هذه لوبيرا سي توجور لوبيرا راها دايره عليها الشوارع حتى هما. هنايا مغازه كبيره من دوك اللي قلت لكم عمارات. هي هذه اللي الفوق ها نتوما شوفوها ولات حداها ماركه عيانه. ها نتوما كتشوفوا اون فاس فريمون ولات باغي ما بقاتش كي كانت. وي دور قدام هنايا باش نوريهم. هنايا هذا المغازه كبير مشهور. هذا هو الكبير اللي كاين في فرنسا حيت كاينين في بلايص اخرين في دي سونتر كوميرسيو ولكن هذا هو اكبر واحد. راه فيه بليزيور زيموبل رابطين بيناتهم بدي كولوار ايريان. هذه هنايا نتوما كتشوفوا عرفتوها شنو هي. هنا هاد لي فيترين هما اللي في نويل تيديروا فيهم لانيماسيون تيكون داكشي غزال. وعندها واحد نهار اللي نجي لها على باش ندخل نصور لكم داخل تشوفوا لاركتيكتور ديالها. اون اركتيكتور مانيفيك على الانتيريور. وكاينه واحد القبه مانيفيك ديك القبه ديالهم. ها هما ولاو حتى هنا على اليسر وها هما هنايا عاوتاني ودايرين كولوار باش كيدوزوا الناس من مغازه لمغازه اللي مبغاش يخرج الشارع. فوالا وحدها عاوتاني لو دوزيام ماغازان بحالو بحالها في ستاندينغ اللي هو هذا اللي فيه القبه هذه. هو هذا اللي كتشوفوه. شوفوا تلاين غادي حتى هو وحتى هو الفيتريناتو كيكونوا في نويل انيمي. دابا خصنا نحاولوا نديرو دومي تور باش نرجعوا على لوبيرا باش ما نجيوش من الظهر ديال لا مادلين. شفتوا المغازه فين؟ ها هو عاوتاني لو مغازان غزالين. كنت تشوفوا الاركتيكتور لداخل كي دايره تيهبلوا. ولا ندوروا على لا مادلين من هنا بلا ما نرجعوا على لوبيرا. وي ندور على لا مادلين. غنمشيو لا مادلين من اللور. كنا باغيين نديروا لو تور ديالها باش تشوفوها كامله. غادي نمشيو لها من اللور لان خرجنا على السيركوي. Regardez les statues et l'architecture. Magnifique architecture. خليك هنا على اليسار. Oui, ça c'est le boulevard Haussmann, oui. J'ai oublié de citer le nom. Là, c'est marqué boulevard Haussmann.
دابا جينا على اللور ديال لا مادلين، من اللور من الجهه الاخرى، حيت هي دايره ب4 الزناقي، دايرين بها 4 الزناقي. ما نعسش مزيان البنات، ما فاطراش، جاتني السخفه كنقلب على السكر. سي با ان فو روج، اللي كنبغي الفو روج كاع ما كنلقاه. Arrête-toi, arrête-toi. Arrête-toi. Alors la Madeleine est toujours dans l'axe. C'est l'arrière. قدامي هذا الطوموبيل. فوالا ماغدالينا. اللي هي البنات كان واحد المكازه كبيره غير ديال الماكله، كيدو منا غير الملوك وغير الناس اللي لاباس عليهم، كتجيب توت لي سيزون كتلقاو فيها كلشي. دابا يمكن لكم تشريو الدلاح في ديسمبر ويمكن لكم ولكن كتضرب بالدقه على النيف. عندها مكازا الماكله وعندها هنايا وعندها في الجهه الاخرى. دابا هي كتبان لهيه في اليسار ديال التصويره، وعندها هذا الحيط هذا اللي هنا كيف في لونغل معاها عندها فيه باتيسري. هذا اللور ديال لا مادلين دايرين فيه une exposition، je sais pas c'est des tableaux. ني دور اغوش ما كاين لا خليك غادي نيشان دابا. فوالا لوتر كوتي دايرين بها لي تابلو، دايرين اون اكسبوزيسيون دو تابلو. هانتوما شفتو كاينين في اللور وكاينين في هاد الجنب. بيان سور الجنب الاخر ما دزناش من قدامه باش نشوفو. هذا كيبيع داكشي ديال دوك الحبيبات الكحل الصغيورين. اللي فيهم ريحه الحوت عرفتوهم. شفتوا هاد القهوه اللي كتبان هنايا راه خداها هذاك المكازا اللي ما كانتش عاد ولات، خداها المكازا اللي هضرت لكم عليه دابا شويه كبيره، اللي قلت لكم تتبيع بالغلا. راه السميه هي اللي كاينه في الكلمه الثالثه.
Surtout là-bas, au bout, il y a une église. Je sais pas si vous la voyez. هكا تيدير الميدسان كنت نفيلمي شي غوسيت. هكا تيدير الميدسان كنت نفيلمي شي غوسيت وما تلقاش شي بارتي. تيطفى بوحدو ما كاع تشوفو. هو لو غران بالي اللي تسنى قدامو قبيله هاد الزنقه هي اللي تتدي les invalides. Oui les filles, je vous ai filmé aussi la rue Royale en bas des Champs-Élysées qui donne sur la place Concorde aussi. Je vous ai décrit aussi le jardin des Tuileries qui est une partie du Louvre qui était quand il était Palais Royal et l'avenue de la Madeleine. Je vous ai présenté tout ça, mais rien ne s'est enregistré. Je ne sais pas ce qui se passe avec mon téléphone.